Bonjour! Dans cette vidéo, je vais vous montrer l'installation de l'Active Directory sur Windows Server 2019. Donc, أول حاجة خصنا نعرفوها هي c'est quoi l'Active Directory? L'Active Directory, c'est un service d'annuaire qui est développé par Microsoft et intégré dans les Windows Server. Ce service, il nous offre la possibilité d'organiser les éléments et les ressources d'un réseau ou bien un domaine. Pour cela, j'ai créé un schéma ici, comme vous voyez ici. Le schéma, je nous fais. أول حاجة كاينة primary domain controller. primary domain controller لو نون ديالو هو insert.log. الحاجة اللي راكم تعرفوها هو لو نون ديال domain controller دايما كيكون sous la forme ديال anmo.amo بحال اللي عندنا هنايا insert.log. و j'ai créé aussi un additional domain controller كنقولوا بلي هو un secondary domain controller كيكون عنده le même nom que primary domain controller. علاش كنكريو هاد الاديشنال دومين كنترولر؟ اول حاجه pour assurer واحد الهاي availability، ثاني حاجه pour éviter les cas de panne. الحاجه اللي كنشوفوها هو هاد les deux domain controller ils sont sur le même niveau. كنقولوا بلي ils forment un domaine ياك. الحاجه اخرى اللي خصني نقول لكم هي مثلا عندنا حنايا في لانسات عندنا بلوزيغ فيليير. هاد لي فيليير كاملين كينسميو لانسات، يعني الا بغينا حنايا نعملو مثلا حنا نقولوا مثلا جيني انفو جي اس تي ار. هاد جيني انفو بما انها كتنسمي لانسات فلو نون ديال كنقولوا بلي هي تشايلد ديال الدومين كنترولر، ولو نون ديالها كيكون هاد لا فورم هادي لو نون ديال جيني انف بوين لو نون ديال دومين كنترولر، بحال كنقولوا il hérite de parents ياك. ثاني حاجه عندنا مهم جي اس تي ار حتى هي مهم. كنقولوا هنايا باللي عندنا ان اربر ياك، هذه هنايا اربر يعني هذه كامله ياك. شنو كنت اخر مهم هادشي كامل كنقولوا باللي forest يعني لا سوم ديال هاد children وديال parents كنقولوا بلي عندنا واحد لا فوري. دونك دابا غادي ننتقلوا للانستالاسيون ديال l'Active Directory sur Windows Server 2019. اول حاجه كيف ما كتشوفوا هنايا كنكليكيو على add. اول حاجه غادي نعملوها هي خصنا نكونفيغوريو لي زادريس. Les adresses IP كنكونفيغوريوهم من هنا. bon open network and internet settings. نستنى. donc هنايا networking and sharing center. Ethernet. On double-clique et après properties IPv4. Ok. دونك هنايا شنو خصنا نعملو واحد لادريس اي بي ستاتيك. علاش غادي نعملو ادريس اي بي ستاتيك وما نخليوهش اوبتين ان اي بي ادريس اوتوماتيكلي؟ حيتاش مثلا عندنا لي ماشين اللي غادي يبغيو يجوينيو هاد الدومين اون فوا غادي يبقاو يقلبوا على لا دومين كنترولر ما غادي يجبروش لادريس اي بي ديالو بيسكو il change automatiquement. دونك احسن حاجه هي كنعملوا واحد لادريس اي بي ستاتيك باش كيبقى ستابل. دونك انا جو في شوازير هاد لادريس اي بي 168 واحد pour DNS server غادي نعمل
غادي نعملو يبوكلي على راسو باسكو سي ان دومين كونترولر. تقدروا انكم ما تخليو زعما دي ان اس سيرفر فيد. اوكي كلوز. دابا ملي كونفيغورينا لادريس اي بي غادي نانستاليو l'active directory. Pour cela غادي نجيو هنايا add roles and features. next هنايا كنفتشو على الاكتيف دايركتوري domain services. هنايا كيقول لي add features. اوكي add features. next install. On va attendre l'installation. ممكن بلي غادي تعطل. غادي نكملو من مور ما تانستالي. Après l'installation ديال هاد الفيتشرز هادو نعملو close. هنايا عندنا promote this server to a domain controller. يعني باش نردو هاد السيرفر as a domain controller غادي نكليكيو فيها. كما كنشوفوا هنايا عندنا 3 ديال لي شوا. اول واحد عندنا add a domain controller to an existing domain. يعني هذه فوقاش غادي نكليكيو عليها ملي غادي يكون عندنا child domain. ما عندنا هنايا في لوكا ديال جيني انفو ولا جي اس تي ار. في هاد لوكا هذا كنا غادي نكليكيو على هاد لوبسيون الاولى add a domain controller to an existing domain. عندنا دوزيام شوا كاينه add a new domain to an existing forest. هادي فاين الا كنا غادي نكريو واحد additional domain controller. وهنايا add a new forest. دابا في لوكا ديالنا غادي نكليكيو على add a new forest puisque هذا هو domain controller وعاد غادي نكريو واحد الفورست. لو نون ديال الدومين دونك insert one log. next عندنا هنايا forest functional level و domain functional level. هاد لي دو شنو كيعنيو؟ الا مثلا عندنا دي ماشين اللي فيهم لي ويندوز اللي هما مثلا انا عندي دومين كنترولر في ويندوز سيرفر 2019. الا عملت هنايا ويندوز سيرفر 2016 هادشي كيعني باللي لي ماشين اللي غادي انتغريو هاد الدومين هاد الدومين خاص يكون كاملين بهم عندهم الويندوز سيرفر 2016 اولا كثر يعني 2019. سي نفس الحاجه هنايا. شنو اخر specify domain controller capabilities. عندنا domain name DNS ياك هذا ضروري كنعملو DNS. ثاني حاجه global catalog شنو هو واحد لونسومبل ديال لي زوبجي اللي كاينين في لا فوري اكتيف دايركتوري. هاد global catalog il permet aux utilisateurs et aux applications de trouver les objets dans l'arbre de domaine.
en connaissant seulement un ou plusieurs attributs de l'objet cible. شنو اخر عندنا هنايا read only domain controller. هاد read only domain controller فشمن غادي نعدلوها الا كان عندنا الا كنا كنكريي واحد additional domain controller، حيت كيف ما قلنا additional domain controller كيكون عنده tous les ressources ديال domain controller، ولكن on peut pas ajouter des objets ولا faire des modifications au sein de domaine. يعني هادي فهاد هنايا كيف ما كتشوفوا ما كيعطيناش حتى البوسيبيليتي اننا نكليكيو عليها puisque c'est un domain controller وماشي additional domain controller. صافي هنايا on va créer un password. confirmation. Okay, next. Safe. Not meets the password complexity. دونك كنظن انني ما عملتش واحد شي مود دو باس اللي فيه واحد الكومبلكسيتي كتماتشي الكومبلكسيتي ديالهم. نشوفوا دابا. اوكي هنايا شنو كيقول لك a delegation for this DNS server cannot be created، يعني specify DNS delegation. next. the NetBIOS domain name. هاد NetBIOS فين كيصلح الا كانوا لي ماشين اللي فيهم واحد الويندوز اللي هو قديم، فهاد لوكا هذا ما غادي يكونيكطاوش الدومين كنترولر بانسات بوان لوج، ولكن غادي يكونيكطاو بهذا غراس من هاد انسات، يعني ماشي انسات بوان لوج. هذه the location of the Active Directory domain services. next. صافي هنا كيعطيني واحد ريفيو على لي سيليكسيون اللي عملت. next. verifying prerequisites. like okay, so install. دابا هنايا كي waiting for DNS installation to finish كي انستالي DNS. donc on va attendre jusqu'à la fin de l'installation. Je vais faire une pause. Après la fin de l'installation, this server was successfully configured as a domain controller. ودابا يعمل واحد restart. Bon, هذه هي la démarche pour installer l'Active Directory في واحد server.
كيف ما كتشوفوا après la redémarrage on constate que le serveur il se trouve maintenant au sein du domaine que je viens de créer اللي هو insat هكذا كنكونوا créer un domaine controller